تو منی نہ بوتے، من تئی نہ بوتاں، تئی سانگ چون بو، من سئی نہ بوتاں۔ نصیب گپیں، اللہ نصیب گپیں، نصیب گپیں، واللہ نصیب گپیں۔ وش اتک مڑادار چاروکاں، ہر جاگہ سلامت بات ئے۔ مئے جہد، مئے کوشش ہر وہدا ہمش انت کہ ما شمئے دیما بلوچی زبان ءِ جوانیں پنکار بیارن و شمئے خدمتا پیش بکنن۔ مرچی ما پدا اتکگیں کاران ءِ تر و تاب ءَ۔ وہدے کہ کاران ءَ کائے و دل الم گوشی کہ کاران ءِ ہما ازمکاراں بیارن و شمارا پیش بداراں۔ مروچی مئے دیوان ءِ مڑاہداریں واجہ بلوچی زبان ءِ وش تواریں گشندہ واجہ عنایت گل انت۔ واجہ عنایت گل، ترا وتی مراگش تو وش اتک گوشیں۔ وشنام باتے واجہ۔ او شمئے ہم منتوار واجہ، او شمارا ہم خارانی آیگا ما وشات گوشاں کہ شما آتو خارانا۔ اور انچو کہ من عنایت گل خارانی، شہ خاران منی تعلق ہیں اور خارانی جاہمنندے ہوں۔ درستاں ساری تئی ازم ءِ بابت ءَ ترا جست کنیں۔ جی۔ تو اے گلوکاری ءِ پڑ تو کدی اسٹارٹ کتا؟ تئی اولی نوار کجام وہدا، کجام سال ءَ شنگ و تالان بوتا؟ جی، ما اولی وتی نوار 2002 ءَ ریکارڈ کرتگ ات، 2002 ءَ منی نوار شنگ و تالان بوتا۔ اچھا، اے کہ تو مثال گلوکاری ءِ گشندہی ءِ پڑا اتکگ ئے، تو کئے ءَ چہ گیشتر متاثر بوتئے؟ تو کئے ءَ گیش گوش داشتگ کہ تو گوشتگ ما ہمشی ءِ وڑیں یک گشندہے بباں؟ جی رحمت صاحب، ما کہ استے زیادتر متاثر شہ استاد عارف بلوچ ءَ اور شہ مرحوم استاد نور خان بیزنجو ءَ ما متاثر بوتگاں اور ما اکثر ہمایانی شعر گوش داشتگاں، گڑا مارا پدا گلوکاری ءِ شوق بوتا اور شاعری ءِ شوق بوتا۔ اگاں عنایت گل مرچی اگاں گشندہ مہ بوتیں، تئی خیال ءَ چی بوتگا؟ او سر، اگاں گشندہ مہ بوتینا، ظاہر ات کہ یک کارے اتا مردم شتگا۔ تئی یعنی کہ کسانی ءَ شوق گیشتر چی ءِ نیمگا بوتا؟ جی، ما اسکول ءَ وانگا بوتگوں، منی شوق شاعری تا بوتا۔ من شعر ہم لکھتا شما اسکول ءِ دورانا۔ جی ہاں، منی اولی شاعری کہ استیں استاد سید انور خارانی ءَ گوشتگ ات۔ اسکول ءِ دوران ءَ ما شاعری کرتگ۔ آ ٹائم ءَ کہ گشندہی ترا شوق جی نہ، گشندہ نہ بوتگوں، ما خالی شعر لکھتگ، گڑا شعر، مئے اولی شعر ءَ را سید انور خارانی ءَ گوشتگ۔ واجہ عنایت، تو مارا بگوش کہ تو اے گشندہی ءِ پڑ بزاں ہما ساز زیمر کیا چہ ہیل کتا و وتی گاماں دیما برگا ئے؟ جی رحمت صاحب، مئے دا الحمدللہ استاد شاہ دوست ایں۔ مطلب اے فنارا استاد بقایا دیما برتا، گڑا ما کسان بوتگاں، ہمیشانی کرا نشتا، ہمیشانا چارتا و شیشان چیزے سکھتا۔ و الحمدللہ منی جند چو گو و انگت ءَ سکھگا اوں، ہیل کنگا اوں۔ اور اینکا مطلب چی است کہ ما وتی پروگرام ءَ را چلائیناں، وتی گانان وت گوشت بکناں۔ اچھا، انو شما کہ کیسٹ کنگا ئے، گڑا اے شمئے اے کہ سوت شنگ و تالان باں، اشان چہ شمارا چیزے پیسہ یعنی کہ رسی یا کہ نہ، انچو مہلوکات مفتا گوش داری؟ جی سر، پیسرا انچو بوتگ کہ مطلب پروڈکشن بوتگاں، او کیسٹی دنیا بوتا، گڑا پروڈکشنان چیزے مارا رستا نا۔ جی واجہ، انو سوشل میڈیا ءِ دور ایں، نو وت آوڑے فائدہ مان نیستے، گڑا ما انچو مپتا جنان و بس مخلوق مپتا گوش داری۔ گڑا وہدے کہ شما ہمے اسٹوڈیو کہ روے، مثلا اے سوتاں وتی گوشے، ظاہریں اسٹوڈیو توکا آئی ہرچ و درچی بی، آ ردم پلے کن یا کہ آئی مکسنگ وغیرہ کن، او اشانی یعنی کہ ہرچ و درچ شمارا کجام نیمگا چی رساں؟ جی رحمت صاحب، ایشانی خرچہ اے وڑا ایں کہ مطلب یک سنگتے وتی شعرے داں، فرض کا آ وتی شعرے ہما ہرچی خرچ و درچی، اچھا۔ گڑا آ گوں ما کہ استیں گوں بلوچی زبان ءَ، اچھا۔ او یک تعاونے ءِ شکلا تعاونے کن، گڑا ما وتی ہمے کارا کہ استیں دیما براں۔ تو اے گشندہی کہ اسٹارٹ کتا، تئی وتی یک شوقے بوتا یا کہ تئی دلا ہمے واہگ بوتا کہ ما بلوچی زبان ءِ توکا یک نوکیں رنگے بیاراں کہ بلوچی زبان ءَ را کمکے دیما بہ براں؟ تئی مقصد چی بوتا؟ جی، ما اے گشندہی کہ اسٹارٹ کرتا اور شوق بوتا، دومی اے بوتا کہ مئے بلوچی زبان دیما رو اور مئے بلوچی زبان ءَ گوش داراں اور منا ہمے امید بوتا کہ منی آواز قوم ءِ دا سر بی، قوم مئے زبان ءَ گوش داری اور ما تا جاگہے ءَ وتی بلوچی زبان ءَ براں سر کناں۔ تئی ہیال ءَ انو عنایت گل بلوچی زبان ءَ را دیم ءَ برتا یا کہ اناں، تئی قد ءِ مطابق ءَ؟ الحمدللہ سر، ما چارگا ایں کہ مارا الحمدللہ مئے زبان انچیں قومانی ادا گوشدارگ بی کہ آدا ما بلکیں سوچ نہ جتا کہ ما اودا گوشدارگ باں۔ فرض کن ڈن ءِ ملکان گوشدارگ باں الحمدللہ، او جوانیں وڑیا، او الحمدللہ مئے زبان کہ استیں، او ہر جاگہ گوشدارگ بی اور مارا فون کنگ بی جوانیں وڑیا۔ ما ہمے چیز زاناں کہ واقعی مئے زبان الحمدللہ ما وتی زبان ءَ را تا جاگہے ءَ برتا سر کرتا۔ تو گیشتر ہما مکرانی یعنی کہ ہما بولی استیں تو آئی ءَ گیشتر شاعرانی شعراں گوشے یا کہ شمئے وتی رخشانی کجام نیمگ گیشتر تو دوستر باں؟ جی، ما زیات تر گوشتا اسٹارٹ کرتا شہ وتی رخشانی زبان ءَ وتی گلوکاری ءَ را۔ اور من دوئیں نیمگاں مطلب شعر گوشتگاں۔ الحمدللہ من واجہ ارشاد پرواز صاحب ءِ شعر گوشتگاں، او عارف عزیز صاحب ءِ گوشتگاں، غفور محتاج صاحب ءِ، او سلیم ثابت ءِ من شعر گوشتگاں۔ یعنی کہ من شروع شہ وتی رخشانی زبان ءَ کرتا، او پدا من مکران ءِ ہم شاعرانی شعر گوشتگاں۔ تئی گوشداروک گیشتر کجام نیمگ، مکران نیمگ ءَ کہ رخشان نیمگ ءَ؟ جی رحمت صاحب، ما کہ شما شروع ءَ اسٹارٹ کرتا وتی رخشانی زبان ءِ تہا، یعنی کہ وتی بلوچی ہما ثقافت سروز ءِ سرا، تو الحمدللہ من مکران ءِ تہا جوانیں وڑے ءَ گوشدارگ بوتگاں۔ اور ما مکرانی چیز مطلب گوشتا، مکرانی شعر گوشتگاں، اور ٹوئی ٹوئیں شاعرانی، الحمدللہ ما اودا ہم گوشدارگ بوتگاں جوانیں وڑے ءَ۔ انگت ءَ عنایت گل ءِ سرا چشیں واقعہ اتکگ کہ آ اے فیلڈ ءَ چہ سک مایوس بوتگ کہ من یلہ بدیں فیلڈ ءِ جند ءَ نہ، مردم منا مایوس کتا، چشیں واقعہ تئی سرا اتکگ؟ جی نا، الحمدللہ مارا الحمدللہ اے بلوچ قوم ءَ ماشاءاللہ جوانیں وڑے ءَ عزت و شرف بخشتا اور جوانیں وڑے ءَ مارا دلبڈی شم داتا اور مئے یعنی کہ ہما شوق چست بوتا، لیکن ما مایوسی ءِ نیمگا نہ شتگاں۔ تئی خیال ءَ بلوچ قوم چونیں قومے؟ وتی پنکاراں، وتی ادیباں، وتی ازمکاراں دوست داری، آنی عزت ءَ کن یا کہ نہ؟ جی رحمت صاحب، بچار ہر چشیں قومے بہ بی، لازم ایشی تہا یک انچینے در کیت کہ آ وتی ازمکار ءِ قدر ءَ مہ زان یا کہ وتی ازمکار ءَ را قدر مہ داں۔ لیکن ما اے گوشگ لوٹیں کہ منی بلوچ راج، بلوچ قوم الحمدللہ باز ماشاءاللہ شعوریں قومے، باشعوریں قومے اور باز مطلب یک جوانیں محبت والا قومے اور آ وتی ازمکار ءَ را اور عزت جوانیں وڑے ءَ دات کرت کن۔ تئی نام ءِ بابت ءَ من ترا چیزے جست کناں۔ عنایت گل، چوناہا ما یعنی کہ ما زاناں تئی نام عنایت اللہ ایں، بلے گل تو چی ءِ واسطہ کتا؟ جی رحمت صاحب، ما گل اے چیزا کرتا کہ منی نام عنایت اللہ ات اور ما اے چیزا کو کہ مئے پوسٹرے یا کیسٹے ہما پوٹوے چارتا بازارے کپتا یا کجا گونڈوانی دستا ایں، اودنا ایں یا پوسٹرے سرا نام لکھتا، بارے کجام دیوالے ءَ جتا، گڑا ما مناسب نہ سمجھتا کہ اودا اللہ ءِ نام لکھتا و بازار ءَ کپتا، ایدا اودا۔ گڑا ما ہمے واسطہ یک انچیں سمپلیں نامے داتا اودا کہ تاکہ اگاں آ یک جاگہے ءَ کپی، آئی گڑا پرکے نہ کانا۔ گلوکاری چہ ابید تو کار روزگار چی کنگا ئے؟ سر، کار روزگار من دگہ ہچ نہ کنگا اوں۔ الحمدللہ منا کسانیں جوبے، نوکری سرکاری ہستیں۔ اچھا، کجام یعنی کہ محکمہ ئے تو؟ من سر لیبر پاور مین، ٹیکنیکل سینٹر ءِ تھا۔ منی الحمدللہ پوسٹنگ ہے۔ تو وت آروس کتا؟ جی ہاں، من آروس کتا سر۔ اچھا، تو زاگ وغیرہ؟ الحمدللہ سر، منی شکر چار زاگ ہاں اور دو جنک ہاں، دو بچک ہاں۔ چہ عنایت گل، تئی آ کجام کیسٹ بوتا و آ کجام گانا بوتا کہ سک مشہور بوتا و آئی ءَ آ گانا ترا یک پجارے داتا؟ آ کجام سوت بوتا؟ جی رحمت صاحب، منی الحمدللہ گانا گوشدارگ بوتگاں، بلے ہما منی 9 نمبر کیسٹ ءِ گانا ہی بوتا اورنگ جوجانی صاحب ءِ، کہ نصیب ءِ گپ ءَ نا، گڑا ایشی ءَ الحمدللہ باز منا نام داتا اور باز منی ہما کیسٹ ہم باز گوشدارگ بوتا۔ تو اگاں ترا یاد ایں، گلیں چاروکاں دیما کمکے چکا بگوشے، تئی منتوار باں۔ جی ہو، یک دو انترا منا یاد بی، گڑا ندر پہ گلیں چاروکاں۔ تو منی نہ بوتے، من تئی نہ بوتاں، تئی سانگ چون بو، من سئی نہ بوتاں۔ نصیب گپیں، اللہ نصیب گپیں، نصیب گپیں، واللہ نصیب گپیں۔ من زاناں گوں ما تو دغا نہ کرتا، اگاں من گپے جتا تو نا نہ کرتا۔ نصیب گپیں، اللہ نصیب گپیں، نصیب گپیں، جانی نصیب گپیں۔ تو منی نہ بوتے، من تئی نہ بوتاں، تئی سانگ چون بو، من سئی نہ بوتاں۔ نصیب گپیں، اللہ نصیب گپیں، نصیب گپیں، اللہ نصیب گپیں۔ عنایت گل، تئی گونا دیوان سک باز وش ءَ۔ مئے مراگش وتی ہلاسی نیمگا روگا ایں۔ جی، اور گڈ سرا گلیں راجا را وتی ہما گوشداروکانا یک جوانیں پیغامے بدے۔ جی رحمت صاحب، باز باز مہربانی۔ او من وتی راجا را، وتی بلوچ قوم را ہمے مطلب پیغام دئیگ لوٹاں کہ وتی بلوچیت ءَ گار مکنیت اور یک دومی ءَ را برداشت بکنیت۔ شرمند چاروکاں، اش ات مرچی مئے دیوان ءِ وش تواریں گشندہ واجہ عنایت گل۔ مئے پروگرام ءَ بچارے، مئے چینل ءَ سبسکرائب بکنے، الم وتی جوانیں کمنٹس ہم بدیے۔ و دیمترا انشاءاللہ دگہ یک جوانیں مہمانی ءِ گونا شمئے دیما کائیں۔ وتی حیال ءَ بکنے۔ اللہ ءِ میارے۔ تو منی نہ بوتے، من تئی نہ بوتاں، تئی سانگ چون بو، من سئی نہ بوتاں۔ نصیب گپیں، اللہ نصیب گپیں، نصیب گپیں، واللہ نصیب گپیں۔